أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مناسك ومرض ينتصر بأحسن فلسطين وعلي رضي الله تعالى عنه. دي فرق ما بين ده مخبر وشاهد في السرد. مخبر خبر والكبر شاهد قبار ما يصيرها ما تيجي أزكي جنازة أو في زبجة أو دون خاتم فكير ده مخبر كذا قوانين او شاهداتو کې مجلس تقاضي کې ولید یو کس خبر قبول دی ولید یو کس خبر قبول دی شهادت نقشه شهادت خو الزام راځي اخبار خو په الزام نشته جنازې له ډول مو پر پسې ځان او به قال حدثنا حجاج بن هاني قال حدثنا عبد الله بن باج قال حدثنا محمد بن سعيد بن معد قبيلي ذك عدوي وسويها قال النبي صلى الله عليه وسلم رميسا لا حضرت ابو طلحه وام سليم رميسا ينوم ام سليم يكون لها فقل من هذا فقال هذا رجال ويتقدم بجناجات فقل من هذا فقال يغادي فقال ما أصلا فيوم الغيب فكرت ذلك فقال هو رجال ممياز الله أرحمه كما قالوا وبه ما يحدثنا سعيد بن أبي وإنما يعلم عند رسول الله صلى الله عليه وسلم إذا قال بنا أنا يعلم في السنة في جماعة فقال إلى جاهلية فقل لمن حدث فقال وما صدقت فيقول من مسلم فقال وقال عليك هذا يا رسول الله وإني قال حدثنا محمد بن صالح وجعفر وفي قال حدثنا ابن مبارك أن يسأل إليه قال أني حمد عن أبي رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال ثم نوى قال وما أول قال العلم وبه قال حدثنا محمد بن عبد الله عبد الله بن أبي قال حدثنا محمد بن بشير قال حدثنا عبد الله قال حدثني أبو بكر من سمع عن عبد الله بن عمر رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال علم بما أن ينظر بذلك فرقة على علم فجاء الله فيرد من أذن بين السنة عن ضعيفا والله يغفر له ثم جاء الرسول القريب فتعالى قال فليوم حتى إلينا توصلوا بباطنه قال تجدنا الخير عن الإنسان الزرابي وقال لنا الزرابي أصلا تسنا ما تعمل المشيخ مكتوبة مكتوبة كثيرة وسيد القوم عن الله قليلا وبه قال حدثنا الباسيط بن عبد الله قال حدثنا إبراهيم بن سعد قال حدثنا ابن عبد الله قال حدثنا يعقوب بن إبراهيم قال حدثنا ابن عبد الله بن شعيب قال أخبرني عبد الحميد بن عبد الرحمن بن زيد أن محمد بن سعد بن أبي وقاص نقله أن أبا قال استأذن عمر بن الخطاب يقول الله تعالى عمر على رسول الله صلى الله عليه وسلم يكلمه ليستكبر ولا عائلة أطلقنا على تنبيه من استأذنه ورسول الله النبي قال فقال من كلا فأذن له رسول الله صلى الله عليه وسلم ورسول الله صلى الله عليه وسلم يفعل فقال ما وحك الله في المكان يا رسول الله فقال النبي صلى الله عليه وسلم من هذا إلى لا يوم زي لقي بودي وفزوكنا لا خيال نورتا فنزع ذنوبا تغل النبي بودي خيال بدل شوي نبي قال رأيت في المنام أني أنزع بدلو بقرة بقرة جنة أختم وي يعني دغه هغه ورته چې اوخي راو باسي امریکا او بکر چاستم وای غرغړې کې وته وایو على قليل فجاب فزع ذنوبا وذنوبين یو کال دو کالو على پس اشاره نزع ضعيفا مرميلو کې الذي مرتدينو ارتداد او مانعين زکات او د مسلمه الكذاب سره جنونه پورا د خلافت خدمت نشو يعني دا خوروالي والله يغفر له ثم جاء عمر بن الخطاب فاستحالت بدل ولا دلوا غربا استحالت يمين دلوي تراجل فغفر له ولم ارى مولد جو بالوان يفري فريه يعمل كعمله حتى لم الناس سيرات خلق وضربوا بعثا الى عثا زي البلاستيكا وخاني وضربوا الابل وفصل قال ابن جبل العبقري معناته العبقري معناه سكي بالوان نو دې سره چونکی یو بل لفظ راغلی دی چې زرابي په قران حکیم کې نو د امام بخاری رحمت الله علیه قانون دا دی چې دې کوم ځای کې یو لغت ذکر کړي او هغه سره په قران حکیم کې نور لغات د هغه شرح مشترک کړي زرابي مبسوط دا څه کړه ها هغه کې څنګه دي متکئین علی رفرف خضر وعبقری حصان نو د عبقری معنا عبقری القراغه نو ورسره رستو عتاق وای عبقری خو پهلوان ته وای عبقری او عتاق د حصان معنا ده حصان معنا ده او زرابی دا څه ته ویل کیږي دا صادرونه ته هغه صادرونه چې دا غي پلیس کیږي دا غي زوندي ما ویلې قال يحيى الزرابي التنافس ده حمل هغه صادرونه چې دا غي زوندي وي رقیق نازک حمل زوندي رقیق
نازک نری نری مبسوسه کثیره او د ظفری بل من سیر القبض عبقری وي نو اصل زما مقصد خو عبقری دی مشر کوي پهلوان پکې دوم خدا رسو زرابی و سره راغی دا غي معنی درته وکړه وایي کې په خبره او ورسره بیا د عتاق معنا د حسان دا زرابی الحسان دا عتاق دا غي معنا شو عتیق آزاد تر وي ورپسې شو فلما سمعنا صوت كيسنا نسجا فقالوا فأنتها بين حسين يا رسول الله ثم قالوا يا أبو ما تنسجين أن أنت من يولد هذا رسول الله صلى الله عليه وسلم فقلنا نحن أنت أصبح أكثر من رسول الله صلى الله عليه وسلم فقال رسول الله صلى الله عليه وسلم إني أعلم فقالي والذي نفسي للملائكة الشيطان ذلك فجأة غير فجأة أو إني قال حدثنا محمد بن مسنى قال حدثنا يحيى بن قال حدثنا خالد قال قال عبد الله بن مسعود رضي الله تعالى عنهما قال حدثنا من وصل عمر وإني قال حدثنا كما قال رسول الله قال ابن عمر بن سعيد عن اتباع ربه هريرة أنه سمع ابن يقول وهي عمر رضي الله تعالى عنه أن الذي تكفر الناس يقول يصلي قبل يوم ولم يصلي إلا رجل آخر من فيه بداعين شيطان ما لقيك الشيطان صالحا فجا قط إلا سلك فجا غير فجك دا خصوصيات ما کړو چې ما تا کوړي کې طالب ته تاو و یو ځای کې یو عامل د پیریان نو هغه سره د ما ملاقات شو بیا هغه چې ما سره پیریان دي او هغه پیریان دي چې هغه د نبی رسول الله د زمانه دي نو هغه پیریان مستحضر په پیری مستحضر په چې مستحضر کې ما ته پوښتنه شروع کړه دا پیرینا نو یې باندې همایدار جوابونه راکړ دا نبی رسول الله دې دلې وینا ما د داسې وخت کې درالم چې نبی هم وفات شوی و ما ملاقات نه شوی چې ما ورته چې ابو بکر دې دلې ویاو حضرت عمر دې دلې ویاو په صحاله په ابو بکر ډېر زیات صابر انسان هم سره ناسته کوله او عمر سره په لار یو ځای نشوتلی یریدو پته عمر سره یو په لار نشوتلی مونږ به یریدو ترې نه عمر تعالی نو خیر هغه خپل قصه کوله ما د جدا حقیقت نه نه الله تعالی دوسر پسې شه وقال ما قال حقوق لي الله من نعمه كوارث الله كل ذات ان يدعك الله عليك فاحسب ان يكون كثيرا اكثر النبي صلى الله عليه وسلم ولقدنا وبكر ولقدنا وبكر فتكلم الناس انا د عمر د کټ نه کیر چا پیره تو شو یدعو چا دعاګانې کولې او یصلون يوم التبدي يصلون مخکې دا غینه چې لاشه پورته شو او د پدې کې ما فلم يرعني هيبت انا فما الا ذات ابن عباس قرون بسوها مگر یو سړی را باندې هيبت ناک شو چې سړی باندې ناګهان ځات کې په یو هيبت راځي اخذ المنكبيه فاذا علي فترحم رحم دعاء عمر رضي وقال ما خلفت احدا احب الي ان القى الله بمستعمله من كما شاء الله سو ذات استدنا استاپشان عملي یو ځل چې ذات دې زو ذات زو نه تا دا نرسو دې پرې نه خو یو کسر کم کسر احب چې محبوب دي ماته چې ان القي الله اذا الله تعالی ملاقات شم په مثل دا عمل داغه من کا واسطه دا تمنا نشم کول چې خدایا یو سړی وتیات کوم چې الله رد په شان د عمل توفیق راکا الله سواسطه نه بل څه ته افضل جو پټولو دا په نشه په خبره چې زه محبوب غنم چې الله تعالی ملاقات شم تمنا وکم محبوب ومثل دا عمل دا غمین کستان سوا دا میویلی چې جمله دا عمر پشان عمل راکړي الله تعالی په ملاقات شي ستانه علاوه بل څه ذات نه ویل چې دا غي تمنا وکم الله ويم الله ان كنت لاظن کہ الله دق ما يقينو کتاب الله دخل مرګرو تر یو ځای کوي رسول الله مبارک او ابو بکر دی وحسبت اني كنت كثيرا اسمع النبي يقول ذهبت انا وابو بكر وعمر ودخلت انا وابو بكر وعمر وخرجت انا وابو بكر مزيشت غواچست علي سے دغه اجازه صفت ہے دا وقت چانه یې حضرت عمر ثم التصديق والبصير قال حدثنا مسلم قال حدثنا يزيد بن قال حدثنا سعيد بن ابي وقال يدرس حدثنا محمد بن سواد وعبد بن مهاجر قال حدثنا سعيد بن سعد عن ابي مالك رضي الله عنه قال قال سأل النبي صلى الله عليه وسلم وقام ضربني وقال عثمان فرجع به صلى الله عليه وسلم قال من قبض ابو بكر بن رجاء كما عليه الى ان يصدق نصير وبه قال حدثنا يحيى بن قال حدثني وهو قال حدثني عمرو بن محمد بن زيد بن عبد وعلي
قال تأتي ابن عمر رضي الله تعالى عنه وعن أبي الشعري يقول فأخبرته فقال رأيت حسنا كنت على رسول الله صلى الله عليه وسلم حين كل كان أجل رجلا حتى انتهى من عمر في فقال وبه قال حدثنا بن عمر وحديث قال حدثنا محمد بن عبد الله عن رسول الله تعالى عنه أن رجلا سأل النبي صلى الله عليه وسلم فقال كم تعبد قال ماذا حدثنا إلى أن يحب الله ورسوله فقال قال أنت فقال بشيء فرحنا بقول النبي صلى الله عليه وسلم فرحنا شابتين أنا أحب النبي صلى الله عليه وسلم وإذا عمل بنا عملي وبه قال حدثنا يحيى قال حدثنا إبراهيم بن سعد بن عمرو بن الخطاب رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم لقد كان ما كان خلق من المؤمنين محدثون أغيث بالحامون كذا تفرشتو بزريان یا بالذات یعنی پیغمبران کے مراد دی ہاں يكلمون يكلمهم الملائكة يكلمون پیغمبران بنو وخاص خلق قول الأنبياء وخشان دی ہاں محدث وما أرسلنا من قبلك من رسول ولا نبي إلا ذكر نوت ابن عباس فجوله فزياد كل زبر قراءات كي ولا محدث ذكر فبصير شاء دام يوقف تطبق مخي ومدون كوا ضد الاشتاء وتسويوتا في غمبر زمانك ضد الخلفاء يا ضد وتا حواري الزبير يقول قال رسول الله صلى الله عليه وسلم بينما نحن يعرض وكان من هذا الفقر هذا السنة حتى فقال من هذا يوم الزبير هذا فقال سبحان الله فقال النبي صلى الله عليه وسلم وهو بموضوع وما كان هو بموضوع إيمان دون انتماء وشوا ويقول حدثنا يحب كيف حدثنا يتعامل عن شأن قال أبو محمد مساهد في فريق عن رسول الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم ويكون ورضاني ويكون هذا الوصول وبما يقول على يكون عليه وما عليه سيدنا وقال ما هو يا رسول الله قال أتينا وبه قال حدثنا أول أتينا دي وبه قال حدثنا عبد الرحمن قال حدثنا ابن إبراهيم قال قال مالك وأتي ولك ini apa nida bandi apa tura bandi asal peniri tawai udah dapat tura wali sih pacara wali sih ini يجزعه فرياد ولا سلف كاو شغال فرياد ما كنت تسلي ولا كاو لا فرياد تسلف تقول ها لقد رسول الله صلى الله عليه وسلم تحدث ومساحته وعنده ثم تحدث ومن كان تقول ومساحته وعنده ثم تحدث صحابته وعن تقول ولسان ثم فرحان وعن صلاة على ملائكة رسول الله صلى الله عليه وسلم تأخذ من إحسان ما النبي عليه أما ما ذكر الصوت بكر وذا فإنه لا ترضى لإحسانه ما النبي وأما ما ترى من جزائي استأذى وجهنا استأذى مراد ذات نري لو ما استوجهنا الصحابة والوجه تري فريات من ذات وجهنا يقول السلفي ومن أجل أصحابك استأذى الصحابة ولا يوحنا الابتلاع على الأرض فالأقوال الأزمة ذهب لافتديت به من عذاب الله قبل ثم غيرها شابتي قال حدثنا حدثنا أيوب علي ولد عن الجواد قال عمر رضي الله تعالى عنه بهذا حدثني بهذا قال حدثنا قال حدثني قال حدثني أبو خان عن أبي رضي الله تعالى عنه قال كنت مع النبي صلى الله عليه وسلم في حاجة من أجل المدينة فجاء فسبح فقال النبي صلى الله عليه وسلم افتحوا وبشروا بالجنة فتح له بالله وقال فبشروا بما قال رسول الله صلى الله عليه وسلم عند الله فما جاء فسبح فقال النبي صلى الله عليه وسلم افتحوا وبشروا بالجنة ففتح له مع بلوى تصيبه فإذا هو فأخبره بما قال النبي صلى الله عليه وسلم عند الله ثم فتح له فقال افتحوا وبشروا بالجنة على بلوى تصيبه فإذا هو فأخبره بما قال رسول الله صلى الله عليه وسلم عند الله ثم قال الله المستعان وفي قال حدثنا يحيى بن سليمان قال حدثني وفيما يحيى أيضا قال حدثنا وابن بن أنا وسندته عبد الله بن سعد الله تعالى عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم في عمر بن الخطاب ولم يوصل يعطى يوم القيامة وقال النبي صلى الله عليه وسلم يقتل بأمرته ولو جاء فحضر وقال الاشتل كناية الاشتل وتعالى تولى الرهاب زمین لختر سامانی برابر کام
حدثنا سواء من الاستماع الحديث فجاء الإنسان فقال إنه بشر بالجنس إلى الله وجاء الإنسان فقال إنه بشر بالجنس إلى الله وجاء الإنسان فكتبه على أمنية ثم قال إنه بشر بالجنس على ما تكتب هذا سوچو کہ جدی غریب تخوی مصیبت روان ہے إذا وصل فقال قال أحمد حدثنا من أحوال أرواحي ومن كان يتسجع على أصحاب حدث عن المزارع في المزارع أن النبي صلى الله عليه وسلم قال لك مكان فيهما وقد فيه صدري أو صدري فهذا وصل وصلنا وفيه قال حدثنا حياة دارو خيال أستاذ كرام قال حدثنا ابن معين قال يقتنعون أنه في الله العزيز من خيار يقبلون أن الإسلام وصل الرحمن كلام ولينا عظيم قلنا قال لا مخكم تيشوها قال الدار دوانا والتوي شابتي عبيد الله بن علي بن الخيار توي سشي منك لتارا جت كلامك عثمان سرا لأخيه كذا ستارور ده عثمان دا ستارور ده خيال دراغي الوليدة بحق دا ولید کې دا په حق وسره ولې خبرې نه کې دا ولید په حق کې دا ولید ابن عقبه دا د قوم د بنو عبد الشمس او اخیافیر ورته حضرت عثمان کنه شکایات ډیر زیات ورته چې دا معذور کړي د بصری والی ګرځولې شابه دې ها فقال عثمان حين رجع فقلت إلي كحدث وهي نصيحة يا أيها المرء أنا قوم مرام فلا أو تبصشوا إن خرج قلت إن لي إليك حاجة وخير فايد استاذ طارا قال يا أيها المرء قال عبد الأورا وقال أعوذ بالله منك بس أنا الفناين مرة ذلك أدر الشكايات فأرجع أقول مدير قريب تنشيره فانصرفت وقصر فرجاء جاء رسول عثمان وقال ما نصيحتك فقلت إن الله بعث محمد بالحق وأنزل عليه الكتاب وكنت من استجاب لله ورسوله فهاجرت الهجرتين كده حبشير مدينين وصعدت الرسول ورأيت هذه هو قد أكثر الناس في شأن الوليد دبان لا حدم وجد قمر استري معذور وحدم ورقا قال أدرك الرسول قلت لا ولكن خلت إلي من علمه ما يحدث إلى العذراء في سترها تنكي باكري تدخلها والحالات فقط ما تداغى حالات معلوم دي قال أما بعد فإن الله بعث محمد بالحق فكنت من استجاب الله ولرسوله وآمنت بما بعث به وهاجرت إليه كما قلت وسعيد رسول وبايق والله ما عصيت ولا أنا بخيانات كبيرة أجيت حتى توفى الله ثم أبا بكر مثله ثم عمر مثله ثم استخلفته أفليس لي من الحق مثل الذي له كما يقبل بالسلام يوزي واجب ماذا حقني لا خبر هذا قلت بلى قال فما هذه الأحاديث التي تبلغني تاخذ خبرك عليه دا وقت بس باقيان وشركوا بشوروا دا سوي جدور جورو شوی تاسو ما ته دونه خبرې ولې کوي ال د معاویه والی کړي استدار دي ال د فلان کې والی کړي استدار ال فلان کې اما ما ذكرت من شيء تناخذ فيه بالحق ان شاء الله الذي معذوركم هم او صداوكم وصبرك ما تم فتنه جوړ نشي دي تحقیق ثورهم ثم دعا علي فامره ان يجده فوجده 80 یہ معذور کا کیا دوری والا ورکړي بهر کې په عثمان سے دا فضائل د ذکر شو اور پس اشاء تكلم عثمان لأخيه الوليد ديرورو والحشيد غدي لكل لقاء او اخيافير او بياد محشيد يوجبن كم لكل ذا اذا دخل حضرت عمر ما بعد دا وليد ده نو ولي كده هذا عمر سے زمانہ کی وليد برقرار ساتھ دے ويرا عثماني و عثماني مراد ده بنو عبد الشمس ده قومنا بنو اميه و دوسر پسیش ومن برابر هذا نفسه أصحابه بالتفاضل وذلك بقول وجه عليه اشتكروا هو واجب يقولوا في الصحابة منتشر شيء
ټولې بخلي ها فإنه كان تحت من رسول الله صلى الله عليه وسلم وكان مريض فقال له رسول الله صلى الله عليه وسلم إنك رجل مما شهد وتحته وما تأيب ما سيقول ذلك لنا حكم أحد بكلمة من يوم عليه فصل مكانه فقال رسول الله صلى الله عليه وسلم وكان سيقول ذلك لنا حكم إلى فقال رسول الله صلى الله عليه وسلم يأتي من هذه يقول أو كان فضرب بغامره قال هذه وقال فقال بيعت عثمان شو ها بيعت خلاص دا وجه شوه دي ور عقیده پروپاګاندا کړي چې بدر کې نو حقیقت نه خبر کې ولې بیعت الرضوان کې نور نه دي خبر چې بیعت الرضوان خلاص دا برکت وشو او رسول الله بارک الله تعالی لا شو ګر او دا ورو په کوم تخت دې نو دا خو دا چې ذرایع ابلاغ نو کنه یو خبر چې ورش وغلطه خلکو په پروپاګاندا کوي او په دې زیات شکایت او حقیقت دا دی چې دې صابر سخت نو نرمي به کولا نو دی وجنا باغیان بچو او سرکوبي سرچتولې شروع او د صبر کولې زیات هغه سره تاوان رسید دا صبر باندې کې حضرت عمر ابو بکر صدیق مانعين الزکات او د مرتدین سره jihad نه وکړي او سلطنت اسلامي باغ ورسپت ده وبسيطه إذا كنا معك وإني قد حدثنا مسلم قال حدثنا يحيى عن سعيد بن قال أن رضي الله تعالى عنه أن حدثه قال سعيد النبي صلى الله عليه وسلم ومعه أبو بكر وعمر باب قصة البيعة بيعة عمر واتفاق عثمان بن عفان وفيه مقتل عمر الذي كلاهما واقع من ذكر به قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا ابو عوان عن عمرو بن ميمون قال رأيت عمر بن الخطاب قبل أن يصاب بأيام يوصول إلى وفاة في المدينة كم يريد وأذن فحذيفة اليمان وعثمان بن حنين قال مقيت كيف فعلتما تنجر موقف في ديجة تجيجلو يو أنا قيتا عراق تجيجلو ما دفارة الجلدية لرعون دولو كيف فعلتما الدخافان تغييرك أن تكون قد حملتما الأرض إتاصوا باركر إذا أغل مكة طاقت ملري مطلب ما تاسو د ویټ دومره شی دی راوړی دا دغه کې طاقت نشته حالانکه یو حملناها مبارک دې په باندې ځمکه حملناها امرا چې بدل لخوا دا داسې امر دی چې د ځمکه د طاقت لري اهل ځمکه ما فيها زيات شی نه مقرر کړی څه ورکول شي قال انظر ان تكون حملتما الارض دا داسې ځمکه په بدن بارکه طاقت نه لري یعنی ځکه ته کوم شی غواړم هغه نشي پوره کولی نو بیا نظر وکړي قال لا نقص نظر طاقت لري وقال عمر بن سلمني الله جل الله محفوظ پر قدم لأن العامل اهل العراق العراق كل ورو غواړم لا يحتاج الى رجل بعد ابدا ول صبر کې بیت المال ذات ټول حسابو قال فما اثر عليه الا رابعه ترور ما حتى اصيب هو قال اني لقائم ما بيني وبينه الا عبد الموت دنيا کې نو مگر عبد الله بن عباس لا اغثار کې پچاړو والو وقال اذا مر بين الصف کې بردو سبولنا کې تیرې وقال استووا د اقامت نفر په سبونو میاس کې درته چې سبونه برابر شي حتى اذا لم ير فيه خلل بفكر تقدم فكبر وربما قرأ بسورة يوسف دا به سورة النحل یا لاغي مثل برکتی ولاکه دا به وجه وګ سورة يوسف حتى سمع الله خلق راجم شي وما هو الا ان كبر الله اكبر وي سمعته يقول قتلني اكلني القلب سبي وقرما يا قتل سبي حين وعنه اغلى وقت او ابو دلرقا شارمان فتوار العجل منډه والو انت زمن اول العلج عجمين مريتا وي عجمين فطوال العلج بسكين مع سكين ذات طرفين ددوا مخيل شعروا وسروا لا يمر على احد يمينا ولا شمالا الا طعنه غير والله حتى طعن 13 رجلا جاب نسيبوال ملك لاغين ود بلشو فلما راى ذلك رجل يقول دي خبر الذي وصل المسلمانانو وطرح عليه برنسا فذان باندې یو برنس واچو برنس پیژنې هغه تطرح عليه فذبان دي برنس هغه کوټ ته وځي په پکې په د پاسه ورغورځو چې ورغورځو نو سترګې نظر په باندې وکړ او چالم په سر دنه کې راځو فلما ظن العلج دي ابو لؤلؤه فتح ولګي دي ماخذ القطي ولګيګم نهار نفسه ذان ذبحكوا او ابيوني وكلاته وتناول عمر دغه وکړه عمر لا عبد الرحمن بن عوف کلی و فقدمه مخکې کمان دتا ومن يلي عمر
أغسل كنيزي وعمر فقد رأى الذي أرى أغدى أرسه لذل وأما نواحي المنطق جمال قلت بيه أطراف جو فإنهم لا يدرون بفين جو غير أنهم قد فقدوا صوت عمر آواز نوبيا وهم يقولون سبحان الله فصلى بهم عبد الرحمن بن عوف صلاة خفيفة فلما انصرفوا قال يا ابن عباس انظر من قتلني شا مرضى فجاء ساعة ما شكروا له ثم جاء فقال غلام المغيرة بن شعبة قال الصنع أغير صانع تويخا أغلور قال نعم قال قاتله الله قدير هلاكي لقد أمرت به معروفا هذه فلا رتيردا دي أبو لؤلؤ وتويدا مجوسي وتويدا ما دي قول نيك سوى يا مغيرة ما نريد تكسواري خیرات به وخت کنه دروازه روزي دیاري دا دونه مال پیدا کاوه دا غلامان به دې په دې ګر و دې څونه نه کوي په دومره دا بل شي دا خو ته پورا کولی شي نو ورته زیات کار کولی شي نو درته په طالبان یو ځای جوړه کړه بازار خپل نه وته او بیا څه چلو کو یو چاري جوړه کړو مخې دي او ځخره ولا ورکړ نو غزاري الحمد لله الذي قول صوت الحمد لله الذي لم يجعل ميتتي بيد رجل يدعي الاسلام شكرا لك مسلمان دلال زمانه ما او بیا ابن عباس توي قد كنت انت وابوك استوصى اطلال لا فقول ان تكسر العلول بالمدينه عجمي مريان فكرير شيء ابن عباس مريان تجارت ذا عجمي مريان اگر استو ارزو ده ده دي ارستو وكان العباس اكثرهم رقيقا فقال ان شئت فعلته استغفر كتاب كاربوكم تذكر كما ان شئت كذا قتلنا العله ولبيكو فقال كذبت دروغ من شي وجل بلکې دا ټول بمړو دا چې کوم عجمیان دي كذبت بعد ما تكلموا بلسانكم وصلوا قبلتكم وحجوا حجكم مسلمان من شي وجل فاحتمل الى بيته انطلقنا معه وكأن الناس لم تصيبوا مصيبة قبل يوم الناس مصيبة تنور تدري فقائل يقول لا بأس خير بخير في جول بشي وقائل يقول أخاف ويريك قدم على الجمال بشي فوجي نبيذ ولا رول وشرب أبو فخرج من سجو في غير نبار روتل غير لقيد روا ثم أوتي بلبن فشرب فخرج من جوفه نبيش كأنه ميت فدخلنا عليه وجاء الناس وجعلوا يرسلون خلق بتاريخه وجاء رجل شاب فقال أبشر يا أمير المؤمنين ببشر الله فزير الله بجر دركي لك من صحبة رسول الله صلى الله عليه وسلم ولك قدم في الإسلام ما قد علمت ثم ولد باتاش فعدل الإنصاف ثم شهادة لك شهادة بيجي يا ثم شهادة كمجرور نجر بفسبة صحبة عطف كان لك من صحبة لك من شهادة قال أو كمنسوب نسب فسبة شهدت شهدت شهادة ووجدت أن ذلك كفافا الله إذا صرف السرسي ذا شهادة لا علي ولا لي ولي قال لي أحسانون لي تاغي سر برابر في صواب براني كي كل مؤاخذة من منشي ولما أكبر جرسل الغالب شاكلا الإدار لم يمس الأرض المكراس كيشو قال ردوا علي الغلام ذلك فما واپس كي قال يا ابن أخي ارفع صوبك وبخورتك فإنه أنقى لصوبك يوم الجامعة فاشي بل أتقى لربك متقي بالنجوش دا الله يرى ولا كرا ولا يعني داني كيرا دي وقت ابن السيرة سنته يا عبد الله بن عمر انظر ما علي من الدين ما شاء الله قال السمرلي فحسبوه فوجدوه 86,000 أتي أزره أو نحوه قال إنه وفالي مال آل عمر عمر دخان دان مال الذي دفع پورا في رفعته من أموالهم وإلا فصل به بني عدي زمان قوم نسوانك بني عدي بن كعب فإن لم تفي أموالهم فصل في قريش وذا قريش يتجاوز بالجاتة مكوا فأدي عني ذاتين مخلاصك انطلق إلى عائشة أم المؤمنين فقل يقرأ عليك عمر السلام ولا تقل لي وقت أمير المؤمنين مواشي أمير المؤمنين درمان السلام وي يا كلام واحد عمر ياسكا فإني لست اليوم للمؤمنين أميرا قل يستأذن عمر بن الخطاب أن يسكن مع صاحبه فسلم فاستأذن ثم دخل عليها وجدها قاعدة تبكي من غير بجلل فقال يقرأ عليك عمر بن الخطاب السلام ويستأذن أن يسكن مع صاحبه فقالت كنت أريد هدى رمضان لقوح كريو فما قلت هذا قل أوسرت نزق وركهما إيثاركم بدي عمر من وزر على نفسه إيثاركم
فلما اقبل قيل هذا عبد الله بن عمر قد جاء قال ارفعوا لي ما قلتك فاسنده يصلي ولتك يا ورقه فقال ما لديك سيد ترى فخبر ذي الأول فقال الذي تحب يا امير المؤمنين جساك ما هذا الانتصار وكم فقد اذنت قال الحمد لله ما كان شيء اهم غير مهتم بالشان الي مات من ذلك اذا دوار مرغر سر د پنشم پیدا انا قبست فاحملوني موجد کے ثم سلم بیام تا سلام واجب بیام تی تپوسو کے فقل يستاذن عمر بن الخطاب فإن أذنتني فادخلوني وإن رددتني كواپسكم فردوني إلى مقابر المسلمين تکدی وقت کی دی زمانہ وجنا حیا ہے اورینی قال ام المؤمنين حفصه او نساء تطير معها فلما رأيناها قلنا من فاسد في خذ دينور الاتدام مقدوي له ورجت داخله حفصه عليه فعمر فبكت عنده ساعه واستاذن الرجال فولجت داخل ذي بزم ولدن نشب لهم وسمعنا من ورد البقاء أفسير داخلنا وقالوا بيبي أو سيامر المؤمنين استخلف قال ما أجد أحق بهذا الأمر من هؤلاء النفر يا من هؤلاء الرهط الذين توفي وفاتوا الإنسان وهم عنهم راضٍ شورى جوړکړه د دې نه زیات خلک راته نه دي معلوم مسلمان مې واغې د علي د عثمان د زبیر او د الحوض سعد او د عبد الرحمن ابن عوف فقط جدا وقال يشهدكم عبد الله بن عمر بدا سره حاضري وليس له من الامر شيء بعد شيء بغلنا دې بسره پرې کې هه د تربیه چې هغه تسلی وشي اسلام میں خلیفانو مال په کړو د مشورې حق نه نو مشاور برسری خو خلافت داغه بني لأن صابت الإمرة سعدا وذي مستحق دي وإلا وكذاتين فليستعد به بل سوق مشون أغل إمداد سعدنا وغوالي أول من رمى في سبيل الله دنا دي إمداد وغوالي كبل سوق شو بدي شو قلتك تكدي نشو نقبل أمير دي دنا مدد وغوالي مشير دي ولا غيزان ترى أيكم ما أمر أريو شي أمير شو دنا دي مدد وغوالي فإني لم أعزله ذكوي إذا سعدي معزول كروياتي كان فإني لم أعزله من عجل ولا خيانة دری وجننا بعد ما دری وجننا دي معذور کړي د عراق ته امارتنا په بدل دي خیانت او پکې ها قوي امين دي ولا قال اوصي الخليفه من بعد بالمهاجرين الاولين ان يعرف لهم حقهم التقدم في الاسلام الى غير ذلك ويحفظ لهم حرمتهم واوصي بالانصار خيرا الذين انصاروا تبوا والدار والايمان هم لكل راس دار الايمان ايمان الى محكم الذي بوجا من قبلهم اروين قبل أن يقبل من محسنهم وأن يقبل مسيئهم وسيء بالإبصار خيرا فإنهم تخاريو خلق دفاع مدافعين الإسلام دي وجبات المال جمع كون كده مال دي تكسونا زكاتونا خدي ورقري جمع كون كده مال خمدا خاريو والد غنیمتونا خدوی گٹلی جهادونا خدوی کردی او غیر دشمن والله يؤخذ منهم إلا فضلهم چې زیاتی ته والا لکته غیر د مغوانه ان رضاهم او سی بالعرب خيرا باندې فانهم اصل العرب وماده الاسلام اثر خواغلی باندې ټول خلک ګډول چې په بدل ايو خد من حواشي داغي زیاتی بالونه اخله او مراتنا زکات ته ويرد على فقرائهم واوصيه ازوصيتكم دي رسل امير کا بذمه الله وذمه رسوله تجعل الله ورسول بنو امان ورکو هغه خیال وساته صلى الله عليه وسلم أن يوفى لهم بعهدهم وأن يقاتل من ورائهم إذا مسلمان خلاف نشاط الجهاد كذا كافر وصلاة أو مكلف كذلك مسلمان إلا طاقتهم كذا كافر جزيات بدون روال كذا غيب ووسكري فلما قبل خرجنا به فانطلقنا نمشي فسلم عبد الله بن عمر قال يستأذن عمر بن الخطاب في يبيعه بيد عائشة تفوزكم أدخلوا فأدخل فوزع هنالك مع صاحبه فلما فرغ من دفنه اجتمع هؤلاء الرأس فكثر ترد عبد الله بن عمر جمعوا عبد الرحمن بن عوف اجعلوا أمركم إلى ثلاثة منكم لا شيء كمو دريو لي وركه مع الزبير قد جعلت أمري إلى علي ما غفل ومجال وركه علي ذا والحوي قد جعلت أمري إلى عثمان سعد قد جعلت أمري إلى عبد الرحمن بن عوف بس السوق صار شورا خود شبكو تدريش عبد الرحمن ورتوي أيكم تبرأ چا براءتو کو دلی امرنا اغلی ورکو سعدی براءتو کو دلی ورکو سعد بل سوق دی فعثمان براءتو کو دلی ورکو والله علیه الله ورمان شاهد دی او اسلام ورمان شاهد دی اسلام ورمان من کے قسم کی ضرور نظر دی کہ افضل الذي في نفسه افضل ذلك چې نه واه نو چې په دوه شیخان کې عثمان او علی دی او ویل چې نه کذب چې نه کوم چې هغه تا وشتار
ویږي په ابو لوی کزینه کوم چې تاسو انکار وکړئ او یې دلغه نه عبد الرحمن وی تجعلون لي مال اختیار راکړه مال راکړه زه تاسو دوړو کې وغواړم تجعلون هنا امارت نه ښه اختیار د تقرر دی دوه کیو والله الله فما ضامن لله اجد قضاهنكم ذا افضل صلاتنا قال اخي من عم قال من اختيار ذاته اخذ بيد احدهما تعجلاتهم فقال قرابه من رسول الله او خلاف في الاسلام ما قال علمت فلا عليك الله در باندې شاهد کوم زنه دې په دې خپ ويګم ته مې امیر کې انصاف کوي او کو عثمان مې امیر ته لا تسمعون له خبر بمنهم او اطاعت کوي ثم خراب عثمان ځان لګاغه دغه خبر اورا و دې کې شپږور وځي تیری دي ته پورا مشورې کړې دي لګي ورو دي نه دي ولما قضى الميقات قال ارفع يدك يا عثمان فبايعه له وعلي وولد اهل الدار فبايعوه بس کو مولانا سے نا ولا سبق لګ کیږي یا خیر وخت لګي ربنا ظلمنا ربنا واتنا ما وعدتنا على رسولك ولا تخزنا يوم القيامة صلى الله تعالى على محمد اے مولانا سے آغا پیسے الحمدللہ ما قبل بسم اللہ